کپرو مان اوهان کي خبر ڏيندا هلون ته کپرو ۾ هر سال وانگر هن سال به گرو مانپوري صاحب جي 25 ۽ ڀوڄپوري صاحب جي 45 ورسي شامگير مڙهي ۾ عقيدت و احترام سان ملهائي وئي. ورسي جي موقعي تي مڙهي کي خوبصورت گلن ۽ لائيٽن سان سينگاريو ويو. انهي موقعي تي سائين ڀڳوان داس پوري گوسوامي مذهبي عبادت ڪئي جنهن ۾ سموري ملڪ سميت سنڌ جي ياترين وڏي انگ ۾ شرڪت ڪئي. آيل ياترين مذهبي عبادت ڪري دلي سڪون حاصل ڪيو. پاڪستان جي سلامتي ۽ خوشحالي جي لاء خصوصي دعائون گهريون ويون. آيل ياترين جو چوڻ آهي ته سنڌ صوفين ۽ بزرگن جي ڌرتي اهي جنهن هميشه امن، پيار، ڀائيچاري جو درس ڏنو. اسان جا بزرگ آهن ۽ اڄ کان ڪونهن ڪافي عرصي کان اهي سلسلو هلندو پيو اچي. اسان جا ستگرو سائين ڪيسرپوري صاحب آهن ۽ ان کان پوء گادي نشين ڀوڄپوري صاحب، پوء سائين مالپوري صاحب ۽ ان کان پوء آئون ڀڳوانپوري. اهي سائين جي مالپوري صاحب جي 25 ورسي آهي. ۽ سائين ڀوڄپوري صاحب جي 45 ورسي آ ۽ هتي سنڌ ۾ اسين پوري گادي جا ٻه آهيون هڪڙو پرمانند پوري ٽنڊو الايار جيڪو نندلال گادي تي آهن ٻيو آئون آهيان ڀڳوان پوري جيڪو کپرو ۾ گادي اسان جي ٻنهي جي هڪڙي آ ۽ ڪافي صوفي نموني سان ۽ فقيراڻي نموني سان ملهائيندا رهندا آهيون ۽ آشا آهي ته اهي ڏهاڙا هلندا رهن ۽ هر ڪنهن جي دلي تمنا، من جون اميدون سائين در اسان جو سوال آ، پرماتما شل پوري ڪري. آج يي هماري گروديو ڪي جو هين ڀوجپوري اور مالپوري ڪي برسي هي اور پاڪستان مين جو هي وو کپرو شهر مين ملائي جا رهي هي هر سال جو يي اتسو هوتا هي اور بڙي هي ڌام ڌوم سي هوتي هين ڪافي شهرون سي لوگ آتي هين ڪراچي سي حيدرآباد سي سکر سي مورو سي ميرپور سي ڪافي يهان سي آتي هين اس مين ساري شيوڪ هوتي هين هندو ڪميونٽي ڪي جو بي برادري هي ان سب ڪي جتني بي ساري شيوڪ هين وو آتي هين اس مين لوهانا هو گئي سوناري هو گئي مالي هو گئي يا لوهار هو گئي راجپوت هو گئي ان سب ڪي يهان آتي هين هر سال يه ملايا جاتا هي اور بڙي هي ڌام ڌوم سي ملايا جاتا هي هان بلڪل پاڪستان ڪي جو امن اور اس ڪي لئي ڪيي جاتي هين اور هماري جو هين معيشت ڪي حالات جو هين وو اڇي هوني چاهيي اس ڪي لئي بي يهان پي ڪافي جو هين دعائين ڪي جاتي هين هندو برادري ڪي طرف سي. يه هماري گرو ڪا جو هي نا روحاني گادي هي صوفيانه گادي هي يه بهت هي بڙي هماري لئي گادي هي هم جو جس ڌرتي سنڌ مين رهه رهي هين وو صوفيون ڪا عزم هي جو ان ڪي ساٿ يهي هين اور اڇا درس ديتي هين همين فيض اور فيض ڪي ليي آتي هين اور وهي فيض همين ملتا هي جو ان ڪي گادي ڪا نام هي جيسي مال پوري ڀوج پوري صاحب ڏاڏا ڪيسر پوري صاحب وه روحاني گاديون سي هي هم ان ڪي مريد هين هر ڪميونٽي ڪا جو هندو ڪميونٽي هي وو ان ڪي شيشي هين چيلي هين مريد هين هم عقيده رکتي هين اور همين بهت فيض ملتا هي اور همين پاڪستان مين رهه ڪي بهت اڇا محسوس ڪر رهي هين پاڪستان زنده باد. هماري گرو صاحب جو سائين ڀوجپوري اور سائين مالپوري ڪي ميلي ڪي آج بهت هم خوشي منا رهي هين بهت هماري ڪو ادهر اڇا لگ رها هي اور هم ادهر هماري مرشد گادي نشين سائين ڀڳوان پوري ڪي ساٿ هم بيٺي هين آج هماري ڪو بهت جو آنند مزا آ رها هي هر قوم آئي هي ادهر آئي هي لوهار برادري مالي برادري اور بي بهت شيوڪ آئي هوئي هين سائين ڀوجپوري ڪي اور سائين مالپوري ڪي ورسي ڪي هماري ڪو بهت آج آنند آ رها هي بهت جو مريد ادهر بڙي بڙي گروديو هي هماري سائين ڀڳوان پوري صاحب اس ڪو هم بڙي نمسڪار ڪرتي هين اور هم پاڪستان مين رهه ڪر يه اڇا جو هي مذهبي جو وو تهوار ملا رهي هين پاڪستان زنده باد. يه همارا آشرم ستگرو بابا مالپوري صاحب ڀوجپوري صاحب اور گادي نشي هماري سائين ڀڳوان پوري صاحب يهان موجود هي اس مين ورسي منائي جاتي هي هماري سالانه ورسي منائي جاتي هي ڀوجپوري صاحب اور مالپوري صاحب ڪي هماري سنڌ پاڪستان مين همين تمام اڇي ڌوم ڌام سي منائي جاتي هي اس مين هر ڪاسٽ ڪي بندي آتي هندو برادري جس مين باڻيي مالي لوهار اور گواريي اور ساري هندو آتي تمام ڪري ڌام ڌوم سي يهان پر منائي جاتي هي اور همين بڙي آنند سي يهان خوشي منائي جاتي هي اور سنڌ ليول ڪي طرف سي همين ڌنيواد اس پاڪستان ڪو هو زنده باد. جي وڏائي اسان جي ابي پيرن ۾ اسان جي طاقت ڪونهي گرو ته مهان گرو آهن جو هر سال هتي جيڪو ورسي منائيندا آهن مهاراج مالپري اور انهن جا سپاتر مهاراج ڀڳوان پري جي ئي اڌيڪ مهاتما جيڪي آهن اسان ٻلهاري آهيون پر هتي کوٽ نه آهي محبت پري جي تي کوٽ نه آهي ايڏو پريم شرڌا ڀاو جيڏو اسان کي هتي آنند ملي ٿو هتي شايد هوندو پر هتي جي ڳالهه ٻي آهي. ڀڳوان شاخ ذات آهي، وڌيڪ اسان جي همت ڪونهي چئڻ جي انهن جي وڏائي ڪيئن ڪريون. سائين خوش نصيب ته اسين آهيون جو پهريون ته اسان کي پاڪستان جهڙو ملڪ مليو، ڀاڳ وارا آهيون جو ٻيو گروئن جي ورسي ڀڳوان جي ڪرپا سان تمام سٺي طريقي سان ملهائي رهيا آهيون وڏن جي ديا کان ۽ پاڪستان جي عوام اسان سان گڏ آهي اسان کي ڪو لهر نه ڪو لوڏو جئي شنڪر جي. اڄ اسان کي خوشي ڏاڍي آهي. آيا تڏان سڀ ملڻ، ٻڌڻ. هائو، اچي تڏان ئي اچون ٿا نه، نه اچي ته ڪير ڪونه اچي. آيا آهيون، اسان جو ست گرو آهي، اسين آيا آهيون کلي، ڏاڍي خوشي هئي هي مون پاڪستان ۾ رهي نمي موٽي ڪري ڪاڍي ڏاڍا گرو صاحب ڪي جي. سنتن جي در تي اچي اسان کي دلي سڪون ملندو آهي. ڪئميرا مين فضل عمراڻي سان گڏ Harish K B C, Awami news, Khipro. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.